ሸርዒዩ ሸሪያዊ የሆነ ወይም እስላማዊ የሆነ ሒጃብ ዑንዋኑ ልዒፋ ወልሒሽመቲ ወልሐያ። ዑንዋኑ ልዒፋ የጥቡቁነት ምልክት ነው፣ ደሊል ማለት ነው፣ ዓላማ። ወልሒሽማ ወልሐያ፣ ሒሽማና ሐያ አንድ ነው። ሐያ እንዳላት ስርዓት እንዳላት የሚያመላክት የሆነ አመላካች ነው። ማለትም አንድ ሴት እስላማዊ የሆነ አለባበስ ሒጃቧን አሳምራ አስተካክላ በምትገኝበት ሰዓት ከዛ የምንወስደው ምልክት አለ፣ የሚያመላክተን የሚጠቁመን ነገር አለ። ያንን ነው ዑንዋን የሚባለው። ዑንዋኑ ዒፋ የጥቡቁነት ምልክት ነው፣ ደሊል ነው። ወልሒሽማ ወልሐያ፣ ሐያ ሒሽማ ስነ ስርዓት ማለት ነው። ስነ ስርዓት እንዳላት የሚያመላክት የሚጠቁም የሆነ ደሊል ነው። ወተሃውኑ በተቃራኒ ደግሞ ወተሃውን መሳነፍ ፊልሒጃብ ሸርዒ እስላማዊ በሆነ ሒጃብ ስንፍናን ማሳየት ዒሰሩን ፊልሐያ ሐያ ስነ ስርዓት ማለት ነው። በስነ ስርዓት ላይ ጎደሎነት ነው። አንድ ሴት እስላማዊ የሆነ ሒጃብ በዛ ማትገለጽና ማትታይ ከሆነ ሐያ አለኝም ብትል ምናልባት ያ ሐያ አላህ ስብሓንሁ ወተዓላ የሚፈልገው አይደለም፣ ጎደሎነት ያለበት ወሰበቡን ሊረይብ እንዲሁም ለጥርጣሬም ምክንያት ይሆናል። ሰበብ ነው፣ ለረይብ ለጥርጣሬ ሰበብ ነው። በሒጃብ ላይ መሳነፍ ጥርጣሬ ላይ ለመውደቅ እሷን በመጥፎ ነገር እንዲገምቷት እንዲጠረጥሯት ምክንያት ይሆናል። በሒጃብ የታነጸችና የሒጃብ ባለቤት ብትሆን ኖሮ ያን ጥርጣሬ ረይብ ወደ እሷ ጋር ባልመጣም፣ ሰዎች ባይጠረጥሯትም፣ አረ እቺማ የሒጃብ ባለቤት ናት፣ ጥቡቅ ናት፣ እቺማ የሐያ የሥነ ሥርዓት ባለቤት ናት ተብሎ ይወሰንላት ነበር። ነገር ግን ያን ሒጃብ አስተካክላ ባለመልበሷ ምክንያት ወይም የሒጃብ ባለቤት ባለመሆኗ ምክንያት ሐያዋን ያጠረ ይሆናል፣ እንዲሁም ለጥርጣሬም የተጋለጠች ትሆናለች። وفي صحيح البخاري عن أبي مسعود البدري رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وعلى آله وسلم إن مما أدرك الناس يسول جوج كاغن يتنقر يمدبال كزاو يقوترال من كلام النبوة كنبياتوش نققر يهونا نبياتوش بزو نققر استلال فال نبياتوش لا ህዝባቸውን ብዙ መልእክት አስተላልፈዋል፣ ብዙ ምክር ለግሰዋል፣ ብዙ ንግግር ተናግሯቸዋል። እነዛ ነቢያቶችን ከተናገሩት ወይንም አንድ ነቢይ ከተናገረው ለህዝቡ ካስተላለፈው የሆነ ሰዎች ካገኙትና ሰዎች ነዓም ከደረሳቸው ነገር ይቆጠራል። አልኡላ የመጀመሪያው ነቢይ ማለት ነው። ከመጀመሪያ ነቢያቶች ውስጥ ከተናገሩት ንግግርና ካስተላለፉት ንግግር ሰዎች ካገኙትና ከደረሱበት ከዛ ውስጥ ነው የሚመደበው። የትኛው ኢዛ ለም ተስተሂ ፈፍዓል ማ ሺእት፣ በአንዳንድ አልፋዝ ፈስነዕ ማ ሺእት የሚል መጥተዋል። ስርዓት ከሌለህ ኢዛ ለም ተስተሂ፣ ስርዓት ከሌለህ ከአላህ ስብሓነሁ ወተዓላ ጋራ ሐያ ስርዓት ማትይዝ ከሆነ ከአላህ ስብሓነሁ ወተዓላ ባሮች ጋራ ሐያ ስርዓት ማትይዝ ከሆነ አላህ ስብሓነሁ ወተዓላ ካዘዛቸው ትእዛዛቶቹ ስርዓት ከሌለ አላህ ስብሓነሁ ወተዓላ ከከለከላቸውን ነገራቶች ከነዛ ስርዓት ከሌለ ፈፍዓል ማሽት፣ የፈለግከውን ነገር ስራ፣ ነገ ትቀምሰዋለ ታገኘዋለ። አንደኛው ማዕና ይሄ ሲሆን ሐያ የሌለው ففعل ما شئت، إذا لم تستحي ففعل ما شئت يفلك كون نقر
ትሰራለህ ማለት ነው። የፈለከው ነገር ትሰራለህ፣ የሚከለክልህና የሚቆጥብህ ነገር የለም። ስለዚህ አሁንም እቺ አላህ Subhanahu Wa Ta'ala ከሱ ጋር ሐያ እስከሌላት በሂጃብ ከአላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ጋር ሐያ የላትም በሂጃብ ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ጋር ሐያ የላትም ከሂጃብ ታገኘዋለች ቁጣቱ። إذن حجاب شرعاوي هون اسلاماوي هون على باب اسلا يمتتغني سيت يطبقنتوا ملكت دليل نو ميتوقم نغرال حيا اندالاتم يمياملكت نغرال كزي وچ كهونهچ گن حيا يلاتم طبقنت سايهون بل لترطاري مكنياتنا تترطرالچ اندزي هونا متوطاو لمن گودنو يلاتالسو اندي متهونو لمن دنو አለባበሱ እንደዚህ ምትለብሰው ለምንድን ነው? ምን ፈልጋ ነው? ግልጽ ነው። خامسًا አምስተኛው الحجاب الشرعي شرعياوي يهونا وين مسلماوي يهونا حجاب አለባበስ طهارة للقلوب لقلب لقلب طهارة قلبن يمياتد اسلاماوي حجاب لبسه متوጣ سيد قلبه تحلاش ጸጥቷል يጸዳ ነው يጠራ ነው። ከዚህ በተቃራኒ ግን የምትሆነው ቀልቧ የቆሸሸ ነው ወይንም ከመጽዳት የተከለከለች ነው። قال الله تعالى واذا سالتموهن متاعا اقانكم بمتيقواቸው ساعات على الله سبحانه وتعالى فاسالوهن تيقواቸው من وراء حجاب كغردوش بستجربا هوناچو تيقواቸው ذلكم يهاچو اطهر لقلوبكم ለእናንተም ቀልባችሁ የሚያጸዳ ነው وقلوبهن የነሱም ቀልባቸውን የሚያጸዳ ነው። ምን ሂጃብን አሳምረው በሂጃብ ላይ ሆነው መገኘታቸው ተቃን በሚጠይቋቸው ሰዓት ከግርዶሽ በታች ሆናችሁ መጠየቃችሁ ለነሱም ቀልብ ለእናንተም ቀልብ የሚያጸዳ ጽዱ የሚያደርግ ነገር ነው። والتهاون في الحجاب الشرعي بتقارنوا دغمو اسلاماوي بهونو يحجاب اللبابس مسانف حرمان من الطهاره الكامله كتملاو صدات مكلكلنو حرمان مالت من نفق مكلكل مالت. والتهاون في الحجاب الشرعي حرمان من الطهاره الكامله كتملاو صدات كتمالاو طهارة من نفق مكلكل حجاب يليلات سيد قلبها بمسداتنا بمترات لا ايدلتش الله سبحانه وتعالى اذنو اللات الله سبحانه وتعالى برحمة عين ايتوات يعني النقر كتقبرتش تنجي بل ومن اسباب فساد القلوب عندهم كمكنياتو تشنو ቀልብን ብልሹ ከሚያደርጉ ከሚያበላሹ ምክንያቶች አንዱ ነው ማን ሂጃብ ላይ መሳነፉ። ከፊሎቹ ሂጃብ ነው እያሉ ጸጉራቸውን ብቻ ሸፍነው ፊታቸውን እያሳዩ ይገኛል ይሄ ሂጃብ አይደለም። ከፊሎቹ ከዚህ በተሻለ ሁኔታ ነው ብለው ሂጃቡን ያደርጉታል ጅልባቡንም ይለብሱታል نقابهم يا رب تعال جن عيناتهم كفتو يغنيال هم تككلنيا حجاب አይደለም። بل عندهم بتام لمطفو ነገር እነሱም ያጋልጣቸዋል حرام ነገር እንደፈለጉ ለማየት ያልተፈቀደላቸው እንደፈለጉ ለማየት ንመቻቸው አለራሳቸው እንደገና የሚያያቸው የሚመለከታቸው ሁሉ አይናቸው አረ እሱ የዛችኛው ቀንድ በላይ ይሆን አይኗን አላየኸውም ብዙ ነገር ነው የሚወራው ያቺ አይኗ ጠባብ ነው ይላል ያቺማ አይኗ ጎላ ያለ ነው ይላል ያኔ በትኩረት ያየዋል ያቺን አይንን ብቻ ከአይን ጋራ ብቻ ስለሚገናኝ ማለት ነው አይኗ ሰፊ ነው አይኗ ጠባብ ነው አይኗ ቀይ ነው አይኗ ቡኒ ነው አይኗ ላይ የሆነ ነገር አለበት ይሄ ሁሉ እኮ ትታያለች ይሄ ሁሉ ታይቶ እኮ ነው የሚወራ። ይሄ ራሱ እስላማዊ ሂጃብ አይደለም። አንዳንዱ ደግሞ
ትለብሰዋለች ግን ከራሷ ጥብቅ ያለ አንዳንዶቹ ና እንደው ዘመናዊ ሂጃብ ነው እያሉ ሙሉ በሙሉ ጅልባባቸውን እንደ ቀሚስ እጀታ ያረጉለትና ያ እጀታ ከትከሻቸው እንዲሁም ከክንዳቸው የተጣበቀ ይሆን ከዛ ከራሳቸው የመጣበቅና ከፊት ለፊታቸው ከኋላቸው ያለውን ሰውነት በጣም ከዛ የተለጠፈ ወይንም ደግሞ ናም ጥብቅ አድርጎ የሚያዝ እድል ይኖረዋል። ምንም እንኳ ትንሽ ሰፋ ቢልም ማለት ነው። ብቻ ያስታውቃል። እንደ አባያ ሆኖ ወይንም በአባያ ተመሳሳይነት ሆኖ ለብሰውት ይወጣል። ያ አሁን ቅርጽ ያሳያል። ጅልባብ እኮ በተለምዶ ከላይ ወደ ታች የሚጣለው። ስለዚህ አሁንም ያ እጀታ የተሰራለትና ሰውነትን የሚያጣብቀው ወይንም የሰውነትን ቅርጽ አጉልቶ የሚያሳየው እጀታ ያለውን ጅልባብ በጣም ጥንቃቄ ልታረጉ ይገባል። ለምን ተፈለገ? ሰብሰብ እንዲል። ሌላ ነገር ለምን አልፈለጉት? ያ የፈለጉት በቃ ሰብሰብ እንዲል ከሰውነታቸው ናም ተጠጋግቶ ቀልጠፍ እንዲል አይደለም። እንደዚህ እኮ አይደለም። በል የታዘዙት እንደዛ ሰብሰብ እንዲልላቸው ሳይሆን ከመሬት እንዲጎተት እኮ። ኢደን ባረከላሁ ፊኩም። ምናልባት እጀታውን በጣም ሰፊ ሆኖ ግልጽ ነው ጅልባቡን በዛው ስፋቱ እንደዛው ሆኖ ቢሆን ኖሮ የማያስወቅስ ነገር ሊሆን ይችል ነበር። ዞሮ ዞሮ ከዛው ጅልባብ ጋር አንድ ሊሆን ማለት ነው። ግን እሱ አልተፈለገም። እሱ አልፈለጉት በቃ የእጀታው ቅርጽ እንዲኖረው ትከሻቸውም ያኒ በእጀታ ቅርጽ ስታይል ሆኖ እንዲታይ ክንዳቸውም እንደዛው እንደ አባያ ቅርጽ ሆኖላቸው ማለት ይሄንን የሰው ከሰውነት ጋራ ያኒ መጣበቅ ወይንም ከሰውነታቸው ጋራ ልጥፍ ማለቱ አይቀሬ ስለሆነ በጣም ጥንቃቄ ያስፈልጋል። قال السادس ستستنيو الحجاب الشرعي اسلامي يهونه حجاب اللباسال سبب عظيم تلك مكنياتنا وحصن متين تنكرا يهونه مشقنا للمراه لسيت لج كمن مشقنا كمن تلك سببنا كتباله من اذيه السفهاء ቂሎች ሞኞችን ከሚያደርሱባቸው አዛ ማስቸገር ይተብቃል። እስላማዊ ሂጃብ ለብሳ ስትወጣ እነዚህ አዛ ያረጓቸው ከነሱ ምሽግ ሆናለች። ማን ነው ምሽግ የሆነላት? ሂጃቡ وقطع طمع من في قلبه مرض وقطع ለመቁረጥ ምክንያት ነው ወይም ራሱ ይቆርጣል። ጠምዒ የሚከጅል የሆነ ሰውን ይቆርጠዋል። መን ፊ ቀልቢሂ መረض ቀልቡ ላይ በሽታ ያለበትን የሆነ አካል እሷን ሲያይ ይከጅላል ለመጥፎ ነገር። እሷን ሲያይ ለመጥፎ ነገር ያስባል። እሷን ሲመለከታትና ሲያያት ያው ተገላልጣ ነው የምትወጣው። ቀልቡ ላይ ትመላለስበታለች። እንዲህ አይነት በሽታ ቀልቡ ላይ ያለ ሰውንም እሷ እንዳይከጅላት ሙሉ በሙሉ ቁርጥ ያረጋል እስላማዊ ሂጃብ። قال الله تعالى الله سبحانه وتعالى الى ذلك يحجاباتشو ادنى يقربنا ان يعرفنا فلا يؤذين انديتاوقنا اذا انديتدرغو انديتاوقو سيبال جوا طبق اندهون سرعات يالاچو اندهون انديتاوقو يهن يقربال حجاباتشو ومن هنا ازيبو تعالى نجد ان ناغنيالن ان اعظم اسباب الوقايه للنساء اعظم اسباب تلقوا مكنيات الوقايه لطبقنت تلقوا مكنيات مهونون اناغنيوال للنساء لسيتوچن ميطبق سيتوچن طبق اندي يادر تلقوا مكنيات هونو اناغنيوالن مان هو فرض الحجاب يا حجاب جديتنا የሂጃብ ግዴታነት
የሂጃብ ግዴታነት አላህ ሱብሃነሁ ወተዓላ ግድ ማድረጉ ለሴቶች ውቃያ መከላከያ ለሴቶች መከላከያ ነው ለሴቶች መጠበቂያ ነው ትልቁ መከላከያቸውና ትልቁ መጠበቂያቸው ከዚህ የተለቀ እነሱ የሚከላከሉበትና የሚጠበቁበት ነገር አስባብ የላቸው ذلك ادنى ان يعرفنا فلا يؤذين እንደ አዛን ላይ ይደረጉ ሒጃብ ምክንያት ከሩቅ ስትታይ ትከበራለች ከሩቅ ሲመለከቷት ዞር ትላለች ከሩቅ ገና ስትመጣ ሲያዩት መንገድ ላይ ቁጭ ብለው የሚላከፉት አንገታቸውን ይሰብራሉ ምን ብለው ይላከፋሉ መልስ አትሰጣ ያቺ እንኳን ንቀያቸው አለሁ እንኳን ብትል ማለት ነው ናቅኳቸው እነዚህ ቦዘኔ ናቸው እነዚህ በዚህ ግባ የሚባሉ አይደሉም ስራ ፈቶች ጋጠወጦች ናቸው ንቀያቸው አልፋለሁ ብትል ማለት ነው ያቺ ሙተበሪጇ የሚገርማችሁ በአክቷ ግን መልስ ትሰጣቸዋለች ወይ እንደተናደደች ወይም እንደናቀቻቸው ስትሄድ ማለት ነው አንገቷንም ታዞርባቸዋለች ወይንም በእጇ እንድትላለች እጇንም ትወረውርባቸዋለች ወይንም በሰውነቷ የሆነ አክት ታሳያቸዋለች ባረማመዷ ማለት ነው የሂጃብ ባለቤቷ ግን ትናቃቸው ቦታ ትስጣቸው አትስጣቸው ምንም ያቆት ነገር የለም እንዴ ሂጃብ ነው የሰተራት ጸጥ ብላት አልፋለች ምናልባት ካለ ከተከሰተ ማለት ነው መላከፍ ግን ይሄ የሂጃብ ጥላቻ ያላቸው ነው እንደውም በሂጃብ የሚያላግጡት የሚያሾፉት እማ ከሷ ጋራ እንዲህ የመላከፍ ለመጥፎ ነገር የማሰብና የመከጀል أبداً ያላህ ቃል ነው ذلك أدنى أن يعرفنا طبقنا ጨዋ ሴቶች መሆናቸው እንዲታወቅ ቅርብ ነው قال والتهاون في الحجاب الشرعي በተቃራኒው ደግሞ እስላማዊ በሆነ ሂጃብ መሳነፍ سببው ምክንያት ነው የሂርማን المرአቲ ሴት ልጅ ለመነፈጓና ለመከልከሏ من ذلك الحصن المتين ከዛኛው ጠንካራው ከሆነ ምሽግ ለመከልከል ምክንያት ነው ምሽጓን ተነስተዋል وتلك السلامة العظيمة كزانياو سلام العظيمة تلك هو نو سلام لتنفق مكنياتنا حجاب يليلات سيد سلام يليلاتنا هذا تدرقال حجاب يليلات سيد هلوم عينون ودسوا يورورا بتلي بتلي نعم انتو تاما كهونج ستهيد ودينا وديم التلك هونج አስባበት አልማ ለማማረክ ብላ የምትወጣ ሴት ይመስላታል እንጂ ሁሉንም አይኑን እየወረወረባት በግራም በቀኝም ከፊትም ከኋላ የመላከፉን አይነትም ለከፋም እየተወረወረላት ትገኛለች ሰላም የላት وقد قال الله تعالى الله سبحانه وتعالى بلوال فلا تخضعن كلسلس ساتبل بالقول بنغغر ستناغرو اتكلسلسوال فيطمع الذي في قلبه قلبه لا يالون يكجلاچوال مرض بشتا يالبت يسميت يسميت بشتا يالبت يكجلاچوال حجاب يالات سيد كزي يتطبقت كاغنيچوت لا وقلنا قولا معروفا تككلني يهون حاجه قال تككلني يهون النغغراچون اسكمطو يهدان كذا وجي قلسلس سايلو نغغراچون دمطاچون ياسامرو اينغرو هي الله يكلكلاچو نغرنو قال هنا جن ችግር ላይ ይጥላሉ ችግር ላይ በሽታ ላይ ይጥላሉ ያንን በመጣላቸው አላህ ዘንድም ተጠያቂ ናቸው
በንግግራቸውም ይቅለሰለሱት ነበር። ረቂቅ አርገው አሳምረው ድምጻቸውን በጣም አረቅቀው የሚናገሩትን ይፈትናል፣ በሽታ ላይ ይጥላል። የሚገርመው ያቁታል ሴቶችን አውቀውም ሆን ብለውም የሚሰሩ ማለት አይደል እያሉት የሚያናግሩት ይመስላል። እቃ ሊገዙት የመጡ ይመስላል። የሆነ ነገር ሊያሰሩት የመጡ ይመስላል። በዛሂሩ አመጣጣቸው ያ ነው። ግን ምላሳቸውን ሲቆሉለት፣ ድምፁን ሲያቆላምጡለት አንዳንዱ ያሉትን ራሱ ያዘዙትን ትእዛዝ ራሱ ያቅ እዛው እያየ ይፈዛል። እንደዚህ እንደሚሆኑ እንደዚህ ወንዶች እንዲህ እንደሚሆኑና ሴቶቹ ደግሞ እንደዚህ እንደሚያረጉ ያቃል። አላህ فلا تخضعن بالقول በንግግራችሁ ቅልስልስ ብላችሁ ረቂቅ አድርጋችሁ አትናገሩ አለ። ቀን በሙሉ የተወሰነ ሰዓት የሚሆን ከሷ ጋራ የሚያወራ የሚለፈልፍ ወንድ ወይንም ከወንድ ጋራ የምትለፈልፍ ሴት ስንት ፊትና ስንት በላ ስንት ጥፋት ላይ ይወድቃል። ሰባብራ ትጥለዋለች። ጠንካራ ነኝ አትበል። እሱማ ይችላል ጠንካራ ነው አትበይ። አላህ ስብሓነሁ ወተዓላ ነግሮሻል። فيطمع الذي في قلبه مرض قلبه لا يبشت يلبتني كجل شلال الله سبحانه وتعالى فرتش مسلمي هنش بالله دين متامني بالله قران متامني بيوم القيامه متامني سيت كوند غارا ستاوري وندن امي مارك يهونا قال المتقم دمسشن اندذا ما سامر فلا يجوز اي فكدلش. فاذا كان السفهاء انذا مونيوچ ناقيلوچ كهونو يطمعون في المراه بسيت لجل بسيت لجل يكجلال بمجرد السماع لصوتها دمصان بتشا بمسمع بمجرد ما بتشا ما بمجرد السماع لصوتها الخاضع كلسلس يالي يتنانسه يرقق يهونو دمصان بمسمع بتشا በሴት ላይ ይከጅላሉ መጥፎ ነገር فكيف እሺ እንዴት ነው አላል እንዴት ነው اذا راوها متبرجه ተገላልጣ ሲያዩዋታላ እንዴት ነው የባሰ ነው ተገላልጣ ሲያዩዋ የባሰ ነው ሚሆነው ይጠፋዋል ግራም ይገባዋል ቆሞ የሚያያል ካለፈም በኋላ እንደገና መንገዱ ተመልሶ ዞሮ የሚያያል። መንገዱ እኮ አልፎታል። ለዚህ ሁሉ شر ለዚህ ሁሉ በላ سبب እሷና አላህ Subhanahu Wa Ta'ala እንዲህ ሆነሽ ተገላልጠሽ አትውጪ ብሏታል። طيب አሁን ተገላልጣ ለምትወጣን በጣም የሌለ የሌለ ሆና የምትወጣዋስ እሷን ሲያይ እንዴት ሊሆን የሌለ ጉድ ማለት ነው። ባል ተሰጣትን ነገር እንደ ተሰጣት ተመሳስላ ማለት እንደገና መንገዱን አስፋልቱን እያንኳኳች ምትሄደው ማለት ነው። በር እንደሚያንኳኳ ማለት ነው። لا اله الا الله هؤلاء سفهاء እነዛ በጣም የመጨረሻ ሞኞች ናቸው። የማያውቁ ያልተረዱ ሂጃብ የሰጣትን ሙስሊም የሆነች ሴት والله ትልቅ ማረግ ነው ያላት ትልቅ خير ይሄን ንዕማውን ልትጠብቀውና ልትንከባከበው ግድላታል። قال السابع سبعተኛው الحجاب الشرعي እስላማዊ የሆነው አለባበስ ሂጃብ ማለት ነው። ታጁን አላ ራስ المرأة ታጅ ማለት በመሰረቱ ንጉሶችን የሚለብሱት
ጥንቅላታቸው ላይ የሚያስቀምጡት ዘውድ ብለው የሚጠሩት ነው። እዚህ ጋር ነው የተፈለገው። ራሷ አናቷ ላይ ያለ የሚያመላክት ምልክት ነው ማለት ነው። የዱሉ የሚያመላክት የሆነ ምልክት على حرصها በጣም ታታሪ ዋጉ እንደሆነች በምን ላይ وإدراكها የምታውቅና የምታገኝም በመሆኗ ላይ የሚያመላክት ነው። ሊማ يصلحها እሷን ለሚያስተካክላት ነገር ላይ ለማግኘት እንዲሁም እሷን ለሚያስተካክላት ነገር ላይ የምትጥር ታታሪ መሆኗን ያመላክታል። የሚያመላክት የሆነ ምልክት ነው። وحذرها مما يؤذيها اهون كم يملكتو عنده مندنو بمتنققوا لا يملكتو مما يؤذيها اسوان اذا كم يرغنا اسوان كم يستغر نجر لمتنققوا وينم بمتنققوا لا تاتاري اندهونهچنا يمتغواغوا سيت اندهونهچ يملكتو ويجرح كرامتها كبرانم كمياقود فينا كبران كمياقوس النجر لمتنقق طرت يمتادرق مهونن يملكته ومشاعرها عندهم دمو يعني ومشاعرها متتاوقبت النجرم كميوسدبات كمياقود فبات ከሚያነውሩባት ነገር ለመጠንቀቅ ታታሪ እንደሆነች ያመለክታል። ያው ሰውን ይሄን ነገር የምትጠበቅበት ነገር ብዙ ነገር አለ። ከራማ መከበሪያው ነው። ምታውቅበት ምትታወቅበት ፍላጎቷን ስሜቷን እነዚህ ነገራቶችን ነው جرح ሚያረግባት ነገር ሚያጎድፍባት ሚያቆስልባት ሚነካባት ነገር ከዚህ ለመጠንቀቅ ጥረት የምታደርግ ሴት መሆኗን ያመለክታል። ويدل على سلامتها እንደዚሁም ያመለክታል ሰላም በመሆኗ من طرق الشر كشر መንገዶችን ሰላም መሆኗን ያመላክታል። ሒጃብን አስተካክላ መልበስ ووسائل الفساد እንደገና የጥፋትን መዳረሻ የሆኑ ወሳይል መንገዶችንም ከሱም ሰላም እንደሆነች ያመላክታል። ودعاة التبرج ተገላልጦ መውጣት ወይንም መገላለጥ ችግር የለውም ብለው ከመጣሩ ተጣሪዎች ከነሱን ሰላም እንደሆነች ያመለክታል። አልደረሱባትም ማለት በሂጃብ ላይ የምትገኝ ሲል እነዚህ አልደረሱባትም አምልጣለች። አላህ Subhanahu Wa Ta'ala ተብቋታል። وسلاح تتكلايم اندالت يا ملاكتال يدل على قوة المرأة هي سلاح نو تتقانو سلاماوي على بابس تتقانو حجابا تتقانو يدل مي ملاكت يهون على قوة المرأة يسيتي جان خايل وينم تنكاريوان مي ملاكت يهون في مواجهة أعداء الإسلام ሲዋጅሃት ይላል መዋጀሃ ማለት እስልምና ጣላቶችን በመከታቸቱ አለ ያላትን ጠንካራ እንደሆነ የሚያመላ ያኒ የነሱን ምትዋጋበትና እነሱን ምትከታጭበትን ጠንካራ ሲላህ መሳራዋ ነው ማን ሂጃቧ ማለት ነው።
والتهاون في الحجاب بتقراني بحجاب مسانفنا متاكد دقمو لافتة على رأس المرأة تدل على تفريطها لافتة جنك الله تعجولا إمي أدرقوت مالتم السو سيدو جنك الله تعجولا سمبلو تقلل إمي أدرقوت إيتان إمي سب إيتان ودن نسو إمي أدرقنا غير مالتم جالبة أو جالب مصيرة ميكسكس ودزا للتائلنا للتملكة على رأس المرأة يالون تدل على تفريطها يحجاب انسرات مع بلاشتها بسنو ميا ملاكة وعدم أو عدم إدراكها لما يصلحها يميا بجاتنا يميا استقاكلات النقر بالا مواقلاي يا ملاكة وعلامات ملكتنا على ضعفها في مواجهة دعاة الشر يشر تطاري هونوتن الناس بمكتاجت لا يالاتن أكمنا هاي دكام عندهون يا ملاكتات ووسائل الفساد ودتفات يميا درسونا قراتوشن بمكتاجتنا بمواجهة لا يالاتن أكم دكام عندهون يا ملاكتات حجاب يليلات ست طلاتوشن دفلقوا يتشاوت فبتن حجاب يليلات ست كطلاتوچن مقواقماتچن حجاب يليلات سيت لشر اميطارو سوچ اج لاي توتقالچ انسو اج لاي باتوتق انقوا لمياملاكتوتنا لميطارو تنطفات لاي تگنيالچ قال الثامن والثمانية الحجاب شرعي وحجاب شرعاوي هنا اسلاموي هنا على باب الحجاب سبب عظيم تلقي هنا مكنياتنا للنجاة من النار كأسات لمدان كأسات لمدان والفوز بالجنة بجنة دلني على مهون تلق سببنا ففي صحيح مسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وسلم صنفان نبي عليه الصلاة والسلام قالوا صنفاني ولت عينت بحري يتلبسوت بولت عينت بحري لا يميغنوت نزي من اهل النار كاسات بالبيتوچ ناتچوالو نبي عليه الصلاه والسلام لم ارهما قوم معهم سياط بمعنى لم أراهما عند الناس عينت على يهن يمان سنفاني من أهل النار لم أراهما بعد كان الناس وجه على يهن باندان رواية مقط جراش مالت السنف الأول كان نزع عندنا قوم معهم سياط قوم الرجال الرجال سووا شراتشو معهم سياط كان نسقارا أمي متبت دل عينة ألانقا يلاتشو مالتو والمراد بهم من يتولى ضرب الناس بغير حق من ظلمة الشرط أو من غيرهم بداي ظالم يهونو مريوش مالتن سووشن اميمتو ميمتو بتن الانقاوين من دجرة فتاينة يالاتشو كأذناب البقر يا يازوتن عند كبت شرائي مسلال دولاتشو ان جرفتاتشو مالتن ميمات تبت ماناتشو شرطاوش واتادروش بقدايو لا يتمدبو يضربون بها الناس بزا بيازوت السياط جرفت بمي مسلو وينم عند كبت شرا بمي مسلون جرفتاتشو دولاتشو علانقاتشو يمتالو سووش بظلم مالك ببدل قف من انفرات شاي اللاتشو يا الله سبحانه وتعالى تزي النسو يأساتناتشو
ወኒሳኡን ከተፈለገው ሻሂድ ሁለተኛው ሴቶች ናቸው ወኒሳኡን ካሲያቱን አሪያቱን ካሲያት የለበሱ አሪያት ለብሰው ግንኖች ናቸው ራቆታማ ናቸው ምን ማለት ነው فمعناه تكشف شيئا من بدنها اظهارا لجمالها كسونته ان كفل يتوسنوا تاسايالك تملكته في تواليون اخلال لبسالك عريات لبسوا راقوتان ما يهون مال لبسوا راقوتان ما يهونت من مالت نو لبسوا ما راقوتان ما يهونت مالك فمعناه تكشف شيئا من بدنها اظهارا لجمالها كسونته የተወሰነውን ክፍል ተገልጣለች ውበቷን ለማሳየት እቺናት ለብሳለች ራቆታማ ምትባለው فهن كاسيات عاريات وين ሁለተኛ ማዕና وقيل يلبسن ثيابا لبس يلبسالو رقاقا قچن يهونا تصف ما تحتها ሰውነቷ ውስጥ ያለው ሰውነቷን ያሳያል ቀጭን ሲሄድ ወላያችሁ ያሳያል እንደዛ ማለት ነው ለካ አሁን ቤት ላይ የሚለብሱት ውስጥ ግራቸውን ባለቤቶቻችሁን ብትመለከቱት እናቶቻችሁ ብትመለከቱ ቤት ውስጥ ሆኖ ማለት ቀጠን ያለ የሆነ ልብስ ከለበሱ እግራቸው ከስር ያሳያል በዛ ይወጣሉ ቅርጻቸውን በደንብ ያሳያል በዛ ይወጣሉ ካሲያት አሪያት የተባሉት ይሄ ቀጠን ያለ ልብስ ይሆንና ውስጥን ያሳያል ካሲያት አሪያት ወይንም ካሲያት አሪያት አጭር ልብስ ይለብሳሉ አጭሩ ወይ የላይኛው ክፍል ይሰትርላቸውና ታችኛው ከጉልበታቸው በታች ወይንም ከቅልጥማቸው በታች ያለውን ክፍል ክፍት ነው ካሲያትን አሪያት ይባላል አጭር አለያም ደግሞ በጣም ጠባብ ይለብሳሉ ጥብብ ያለ ይለብሱና ካሲያት ለብሰዋል ጠባብ የሰውነታቸውን ቅርጽ ጠባብ ከመሆኑ የተነሳ ተከሻቸው ዳላያቸው መቀመጫቸው ታፋቸው አጎጠጎጣቸውን ሁሉ ቅርጹን ያሳያል ካሲያት አሪያ እንዲህ አይነቱ ደግሞ አብዛኛው ሙስሊም ሴቶች እህቶች አላህ ያዘነላቸው ሲቀር በዚህ የተፈተኑ ነው ቦዲ በሚለው ማለት በመስከሪና ተወጣጥራም ተወጣለች ከራሷ ጥብቅ የሚሉ የቀሚስ አይነቶችን ለብሳም ተወጣለች ከላይ እስከታች ለብሳዋለች ግን እንዳለ ሰውነቷን ቀርጾ ነው የሚያሳያት አሻንጉሊት ሳትሆን የለበሰችውን ልብስ አሻንጉሊት ያረጋታል ካሲያት አሪያ ለብሰው ራቆታማ ይሆኑ ማለት ይሄ ነው ሐዲስ እንዲህ አይነት ሴቶች የእሳት ናቸው አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ከእንደዚህ አይነት አለባበስ ሙስሊም የሆነች ሴት ልትጠነቀቅና አላህን ሱብሃነ ወተዓላ ልትፈራ ይገባል ካሲያት አሪያት ማለት እንግዲህ እንደሰማችሁ እንዳያችሁ በመቀጠል ሙሚላት ሙሚላት ማኢላት ሙሚላት ማለት ማኢላት ማለት ሁለቱም በአንድ በኩል ተመሳሳይነት አላቸው ትርጉማቸው ማለት ነው በአንድ በኩልም አንዳንዶቹ ልዩነት እንዳላቸውም ያስቀምጣሉ እንዴት ከተባለ ሙሚላት
እነሱ ራሳቸው እንደሆኑ ሌላውንም ያስተምሩ ማለት ነው። ከአላህ ሱብሃነሁ ወተዓላ ጣዓ ከሱ ትዛዝ ለመውጣትና ለማመጽ يعلمنا غيرهن مثل فعلهن مميلات ميبالو مائلات باكا هداتشو متبخرات في مشيتهن باكا هداتشو زنبل بلو يمهدو إنما مائلات مميلات جن እነሱ አሁን የሚሄዱበትና የሚሆኑ ድርጊት ነበር ሌላውንም እንደነሱ እንዲሆን የሚያደርጉ ወይንም ሙሚላት ወንዶችን ወደነሱ የሚያዘነብሉ በምን በሚጋጌጡት በሚቆነጃጁት በሚዋቡት ማኢላት ራሳቸው ከአላህ ሱብሃነሁ ወተዓላ ትዛዝ አላህ የሚለብሱትን አለባበስ ነግሯቸው ነበር ከዛ አለባበስ የዞሩ ሙሚላት ሌላውን የሚያዞሩ النزي معنا وشم تكم طوال أطرس الدرق مميلات ودراسات شون من يميارقو باللبابسات شون يميسبو وندوشن ودنسو ايتان دينورات شون مائلات راسات شون كاللبابسو من يهونو يزورو الله سبحانه وتعالى كاززات شون اللبابس يزوروا كالله تزاز يوتو زنب الليال نزيه اللي يتقسل رؤوسهن تقراتشو كأسنمة البخت كأسنمة اندشانيا يقومت البخت بخت مالت إبل مالت الإبل اند جمل شانيا يقومت الماء له زنب الليال هون مات تقراتشو اندزانم يارقوت አናታቸው ላይ ብዙ ጊዜ አናታቸው ላይ ቀጥም ያደርጉት ማናቸው ካፊራት ሴቶች ነው ወይንም ደግሞ ሃይገርባስ ታቃላቸው እንደ ሃይገርባስ ካንድ በኩል የሚያደርጉት ማለት ሃይገርባስ ቀንዳል እንደዛ ከፊት ለፊት በኩል ባንድ ጃኒብ እንደዛ ቀንድ አድርገው የሚወጡት ማለት ነው ከአስኒመት አልቡክት አልማኢላ የሙስሊሞቹ ብዙ ጊዜ አናት ላይ አድርገውት ተታይ ግን ትንሽ ከአናት ወረድ ይያለ በኋላ በኩል አድርገው እንደዛው እንደ ግመል ሻኛ ያቆሙታል ይሄ አይቻል لا يدخلن الجنه على النبي عليه الصلاه والسلام ጀነትን አይገቡ በልዩ ሁኔታ ከሙስሊሞች የሚያደርጉት የሂጃብ የሚሉት ነገር አላቸው ጸጉር ቤት ይሄዳሉ ያሰራሉ በቀጥታ ቋንቋ ለሂጃብ አስቀሪ ትባላለች ለሂጃብ አስቀሪ ገብቷችኋል አልገባችሁም እኮ ከኋላ ይተውና ሴቶቹ ይገባቸዋል ለሂጃብ አስቀሪ ማለት ከኋላ ይተዋል ተጨርሶ አይሰራም ከዛ እዛው ይከመራል ይጠቀለላል ከኋላ ከዛ በኋላ ሂጃብ ስታረግበት በኋላ በኩል ሀ ከጭንቅላት ከላይ ጀምሮ እስከ ኋላ የሚدرس የድክድክ ያለ ጸጉር አላት ተብሎ እንዲታይላት ማለት ነው ስትወጣ ከዛ በኋላው ትንሽ አለች የተከመረው በሱ ላይ እንደገና ሌላ ጨርቅ ይጠመጠም ቡድኮ ነው ይላል አንዱ ተጠመጥማለች በጠመጥመችበት ላይ ደግሞ ከዛ ምን ይጣላል ሂጃብ الناس ሚሉት ሂጃብ ከዛ ስታየው ጸጉር ሳይሆን የሚመስል ጸጉር ያላት ወይም ደግሞ ከጭንቅላት ወይ ተመጣጣነ ሳይሆን መሸጋገሪያ ድልድይ የተሰራ ነው ማለት ነው። በጣም ከኋላ ከፍ ከማለት የተነሳ ማለት ነው።
በዛ ላይ ወይ መጠቀልለው የሆነ ሹራብ እንደ ፎጣ ነገር ካለ ትልቅ ጸጉር ያላት ሴት ነው የምትመስለው። ይሄ ሙስሊም ሴቶች ላይ በቃ እንደ ፋሽንና እንደ ትልቅ ውበት ያድርገው ያያዙት ነው። حتى የሚመለከታት የሚያያት ጸጉር ያላት መስሎት ነው የሚያያት ማለት ነው። ይሄ አይቻል ኖርማል ከተሰራ ሽሮባ ከተሰራ ያልቃል እስከ መጨረሻ ጥግ ወደ ኋላ ተደርጎ ማለት እንጂ ከኋላ ከመረውት ከዛ ጨርቅ ጠቅለውበት ከዛ በኋላ በላይ ላይውን እነሱ ሚሉትን ሒጃብ አድርገውበት ጸጉር ያላት አስመስላ መውጣት فهذا لا يجوز رؤوسهن كأسنمة البخت المائلة أمي لو استيقبالو كهالا بكلم بيها درقو تمالت ولا يجدنا ريحها يجنة شتاونم أياقين من دزين السيتوت وإن ريحها يجنة شتاوكو لا يوجد من مسيرة كذا وكذا كندي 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 أين الإركات قزونو أمي قين الشاهد سيتوت على باب ساتشو اندزي هنا أمي وطوتن يأسات بالبيتوش عندهون نبي عليه الصلاة والسلام تناقل بزو إيه ولدتو عينات سيستم فاشن نو بلو بطان بزو رجم نو لبسات شو عند كافراتو وشن عياسات تروتن قنت أبك يعني أهرب مسكرين أمي وطوان أبك كراسات شو مات እንደገና ጸጉራቸው ወደ ኋላ ተቀልለውት ወይንም ከኋላ ከመረውት በላይ ላይን ጨርቅ ጨምረውበት እንከዛ ሒጃብ የሚሉት እነሱ ሻሽ ማለት ነው። ሻሽ ይጥሉበት እነሱ ሒጃብ ነው የሚሉት። ግን ትክክለኛው ሻሽ ነው ኺማር ነው። ሒጃብማ ሙሉ በሙሉ ነው። ሒጃብ አይባል እነሱ ሒጃብ ብለውም ቢጠሩትም ሒጃብ አይደለም። ሒጃብ አለባበስ እንደዛ አይደለም። وفي مسند احمد عن عمرو بن العاص رضي الله تعالى عنهما قال بينما نحن مع النبي صلى الله عليه وعلى اله وسلم كنبي عليه الصلاه والسلام يهدن يالا بذا ما هكل فقال انظروا هل ترون شيئا انظروا قالوا تملكتوا قالوا تملكتوا هل ترون شيئا يا هنا بوتا لا يدرسوكم اسكي ودذا بوتاون تملكتوا قالوا هل ترون شيئا انتم متاويتنا متملكتوت نغرا الا ليت على نغرا قالوا فقلنا نرى غربانا يعني بوتا تملكتو بلا ستاساين انياكو منياچو غربانا عموراوت وفوت معناتنا قرام يبالو قرام ورام يبالو معناتنا يطقرو معناتنا فيها غراب اعصم احمر المناقر والرجلين ሁን ቁራ ሞራም ይባለው ታቆታላችሁ መልኩን ምን አይነት ነው ድፍን ጥቁር ማለት ነው ግልጽ ነው ምናልባት ምናልባት ካለበት አንዳንድ የነጭነቱ ያንገቱ ላይ ወይንም ደረቱ አካባቢ ላይ ይኖራል ካለ ማለት ነው ከተከሰተ ግን ድፍን ጥቁር ነው ጉራም ይባላል ጉራብ ግርባና ብዙ ጥቁር امورا قرا امورا ميبالون قرانا يالنا فيها غراب اعصم الناس وسط عند غراب الله قرا اعصم اعصم معنات بياض معنات نج احمر المناقر مناقر معنات وها طراطري يميوستبتن عفو معنات عفو قي هون والرجلين እግሮቹም እንደዛ የቀሉ አንደዚህ አይነት ቁራም ወራታይቱ ይታወቃል ሀ ነጭ የሆነ ነጭ ያለበት አፉ ቀይ እግሩ ቀይ ወይም ደግሞ እግሩ ነጭ የሆነ እንደ ከቁራ ተገኝቶ ያቀር አይታወቅም። እንደዚህ ነገር ግን አለ ያለ ሰሃባዎች እኮ ነው እዩ ተመልከቱ ባልከን ነገር እንደዚህ አይነት አሞራ ወይም ደግሞ ቁራ አሞራ የምትባለው አለች መልኳ እንደዚህ ሆነ ዳይብ فقال رسول الله صلى الله عليه وعلى اله وسلم نبي عليه الصلاه والسلام قال اهون تي تليت لتا اندي حياتكو قران مرات تگني اغاطامي يالا يايوتنا يگطماچو نگر نبي تناگروت يا
የአላህ መልእክተኛ አስከትለው ምን አሉ? ላ يدخل الجنة من النساء ከሴቶች ውስጥ ጀነት አይገቡም الا من كان منهن ከሴቶች ውስጥ የሆነ ሴት ሲቀር مثل هذا الغراب في الغربان እንደዚህ አይነት ቁራሞራ ሆና ስትገኝ في الغربان በቁራ አሞራዎች ውስጥ ለየት ያለች ናት ያቺ ቁራ ከሴቶችም ውስጥ እንደዚህ ለየት ያለች አክላቋ ግልጽ ነው አይደለም ያብዛኛው ሴቶች ባህሪያቸው ያብዛኞቹ ፈሳድ ሸር ግልጽ ነው አይደለም አንድ አይነት አቋም ግን አላህ Subhanahu Wa Ta'ala እንደዚህ ያወጣቸው ለሂጃባቸው ለዲናቸው የተነጠሉ ሴቶች አሉ። አሁን ከነዛ ቁራ ሞራ ውስጥ እንደዚህ አይነቱ ማግኘቱ በጣም ዘበት ነው አጋጣሚ ነው ከሴቶችም ጀነት የሚገኙት እንደዛ አናሳ ነው ማለት ከእንደዛ አይነት ከዛ ከቁራ ሞራዎች ውስጥ ይሄን መልክ ያለውን አሞራ ማውጣት አናሳ ነው አይደለም አናሳ ነው ከሴቶችም ጀነት የሚገቡት አናሳ ነው ባህሪያቸው ግልጽ ነው አይደለም ስራቸው ሁኔታቸው ጀነት የሚያስገባ አይደለም ሸር ፍትና ጥፋት በሂጃባቸው ማይቆም ስለዚህ ሴት እህቶች ሙስሊም የሆኑ ሴት እህቶች አላህን ሊፈሩ ይገባል ባህሪያቸውን ሊያሳምሩ ሂጃባቸውን አስተካክለው ሊይዙ وفي رواية له عن عمارة بن خزيمة بن ثابت قال كنا مع عمرو بن العاص نبر في حج حج عمرة وهم عمرة لا ينبرني نبرنا حتى إذا كنا بمر الظهران مر الظهران من بالبوتا لا يسن درس فإذا امرأة عند سيت نبرت في هودجها هودج مالت قمل كورتشا لا ينمي كمتنا النسو عند تلاهنو ميسترات شو مالتنا ግመል ላይ ያስቀምጡትና እዛው ውስጥ ነው የምትገባው ይሰትራታል እንደ ጃንጥላ ነገር ሆኖ ግን ሙሉ በሙሉ ይሰትራታል ሀውደጅም ይባላል እዛው ውስጥ ነበረቻለ في يديها حبائرها እጆቿ ውስጥ حبائر ጌጦቿ አሉ نوع من الاسوره نوع من الاسورتي اسوره بمعنى ጌጥ ማለት ነው طيب اندزا سايون فاذا امراه في هودجها في يديها حبائرها نوع من الاسوره اسوره مالت جيت مالت سوار نوع من الاسوره كجيتوچ عينت يهونا اجوالا يال وخواتيمها قلبتوان مال قد وضعت يديها على هودجها اجوان من لا يسقمطا نبر هودج لا يسقمطا فقال الحديث كذا حديث تناكروا من تناكروا انظروا هل ترون شيئا قالنا فقلنا نرى غربانا فيها غراب اعصم احمر المناقر والرجلين فقال رسول الله صلى الله عليه وسلم لا يدخلن الجنه من النساء الا من كان منهن مثل هذا الغراب في الغربان اهون يذات سيت اللبابسون اجوان غيطوتشال اندي متايتون አልደገፉም ግጥም አይደለ አልደገፉም ያን ጌጣ መታየት አልነበረባት وذلك بسبب المعاصي اهم جنات በጣም አነስተኛ ሆኖ የሚገቡት ለምን እንደው بسبب المعاصي በወንጀል ምክንያት ومنها التفريط في الحجاب ከወንጀሉ አንዱ ሂጃባቸው ላይ تفريط ማበላሸት ድንበርን ማለፍ በሂጃባቸው ዙሪያ ولا عصم من الغربان ማለት ابيض الجناحين ሁለቱም በኩል ጎኖቹን ነጭ የሆነ ወቂል አብያዱ الرجلين ተብሏል ሁለት እግሮቹን ምን የሆነ ነጭ የሆነ النهاية ابن الاثير في غريب الحديث لا يتقصد وهو عزيز قليل በጣም አነስተኛ ነው ለማለት ነው عزيز አስቸጋሪ قليل አነስተኛ እንዲህ መገኘት ማለት ነው እንዲህ አይነት ጉራ መገኘት የጠና عزيز قليل ትንሽ ነው በጣም ጥኑ የሆነ ነገር ከባድ ነው ማለት ነው ምክንያቱም ያብዛኛው ቁራዎች ወይም ደግሞ ሙሉ በሙሉ ማለት ይችላል ቁራ ሞራ ምንድነው ድፍን ጥቁር ነው التاسع الحجاب الشرعي يدل على حسن التربيه والرعايه اسلامي يهون حجاب يملكت على حسن التربيه استدادغون يامر اندهونه والرعايه طبقه رعيانه طبقه بتام يامر مهون يملكت والنسخ
من الوالدين كولاجوت بكل يميسطاو مكر يا ماره مكر اندهونو مياملاكتو مكر اند حجاب لا يتغنيت مات ولاجوتو ان يمكرو ينكوتكوتو اسادقوات ماتو والتهاون في الحجاب الشرعي شرعي بهونه حجاب اسلامي بهونه اللباس لاي بتقارنيو مسانف مسلاجت يدل ياملاكتا على التفريط ما بلاشت في تربيه البنات سيت لجوچن بماصدق بسيت لجوچ استدادق لاي ما بلاشتنا دنبر مالفنو مياملاكت والاهمال الخطير ادغنيا يهونه چلتهنيتنا زم مالتنم ياملاكتال والغفله الشديده يتنكره بطام تنكارا يهونه سنفنا غفله انداله ياملاكتال اسلاماوي بهونه حجاب مسانف ماتو وفي صحيح البخاري وصحيح مسلم عن معاقب بن يسار رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وعلى اله وسلم ما من عبد عند مباريا الا استرعه الله الله سبحانه وتعالى خلافتنا يسطو رعيه خلافتنا مستتن خلافتنا يسطو يهونه باريا بكنتو አይደለም فلم يحطها ين خلافتنا يلتبقات ين خلافتنا بتكل يلازات بنصيحه بممكر سوجن ود خير بمملكت اندذا خلافتنا يلتبقه يهونه باريا الله سبحانه وتعالى لفتنا نسطو ايه بكنتو አይደለም الا لم يجد رائحه الجنه የጀነት ሽታዋን የማያገኝ ቢሆን እንጂ ሐላፍትን ላው ላይ አልተዋጣ። አሁንም በሂጃብ ላይ ማታድግ ሂጃብን አሳምራ ማትይዝ የሆነች ሴት ቤተሰቦቿ ወይንም አስተዳደው ያኒ የሷ የሚያሳድጓትን ሐላፍትናቸው አልተዋጡ ማለት ነው። ኬት ከመሰረቱ አማ ላቅማዳም ደርሳ ብሎግ ደርሳ አምጻ ያወጣች ከሆነ ያው ተጠያቂ እነሱ ሳይሆኑ እሷ ናት። وفي صحيح البخاري وصحيح مسلم عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال قال النبي صلى الله عليه وعلى اله وسلم كلكم هلاتكم راعين الرنيا ناتكم هلاتكم وكل راع هلم الرنيا دغمو مسؤول تقياقي نو عن رعيته سلا الرنيا نتو يتيق قال قال والرجل سوي راع الرنيا نو في اهله ببيت السبو الرنيا نو ومسؤول تقياقي نو عن رعيته سلا الرنيانتهم تطياقي نو والمرات سيتم لج راعيه الرنيانات في بيت زوجها بباله بيتها بيت سلا لجوچوا اسوا سر يالوتن سلا الناس كلهم طباقي نات ومسؤوله تطياقي نات عن رعيتها سلا الرنيانتهم تطيقالج لجتوا يراسوان لج بمن عينت نيتها اندمتاستدادك لجوچوان بمن عينت نيتها تربيا اندمتار اسوا سر يالوت اسوا سر بسوا حالافت الناس يالوتن من ياهل የዲን አስተዋጽኦ እንዳደረገችላቸው ምናህን ወደ ዲን እንደጠራቻቸው ምናህን እንደመከረቻቸው ሁሉ ምን ይሆናሉ ይጠየቃሉ ማለት ነው። طيب ان شاء الله نكتفي بهذا القدر لا هنا سبحانك اللهم وبحمدك واشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك